بل المرأة مقدرة الراجل وتقدر الأهل وتقدر الناس الكل. لازمها تقدر وتصبر وتضحي. تصبر ما دام جابت الذر وفي عيلة، يلزمها تصبر حتى ذرها يجوا كيفها متربين وما يعندوش الراجل وما يعندوش الكل عامل. وفما بدات العباد فاهمه، بداوا يقسموا، مازالوا حيين. ولاو يقسموا من حياتهم. الحية ولا تفهموا مدة تيجي 15 عام ولا فاهمين على المرات والكل، ما عادش زي قبل. الناس كلها تاكل وقت الصابه، الناس كل تاكل. هي ما خاصك يجي براني، الناس كل تعطيه. جيت من قبلي. مرحبا بك وبقبلي كلها. اي. شنو احوالها قبلي وشنو احوال؟ التمر والكل. التمر شيخه توا تمر. تمر هالكل سمح، تمر هالكل. تمرها وناسها الكل سمحين. اي، وزاد عندنا نهارين مهرجان دوز. متعه وشيخه. اي، وظل الجنوب الكل محتفل. وتونس الكل تمشي للجنوب. اي. اي، شنو العشرة؟ شنو نحكيو احنا على صلة الرحم، نحكيو على العشرة، شنو احوالها صلة الرحم تو؟ هكاكا تلقاها ساعات قد قد، ساعات تلقاها متضعضعة. متضعضعة برشا. إيه، متضعضعة برشا. علاش؟ والله ما ندري. علاش جفلت العباد؟ كله وبعدت الناس على بعضها والكل. جفلها ال portable. اي. ديما احنا في الشمال وفي العاصمة نقولوا اهلنا في الجنوب مازالوا مع بعضهم، مازالت الرحمه، مازالت المحبه، خير منا. بعضهم في فرح ولا في جرح يجملوا الكل، اما في الساعات منا على زي قبلك الجملة والكل ما عادتش. كبرت القلوب. كبرت وفي دارهم ال portable ات اللي دخلها التليفون، هاني سالت عليك بالتليفون وقت. بتليفونه ويقعد. تو انت ما عملت عملية على عينيك باش تروح تلقاهم كل يستناو فيك ولا الو شنو احوالك لاباس؟ والله فما مش عارفني. جمله. مش عارفيني. تو الناس الكل شافتك يجيو يطلوا عليها، سمعتونا؟ يعيش، اي. يجيوك الكل يطلوا توا حبابك. يطلوا الكل والجيران والكل. تمشي انت؟ لا نمشي، احنا قبل الكل هكاك حتى طرى حاجة يمشي. تمشي تهز شوية تمر ولا شنو تهز في يديكي تمشي؟ لا ما نهزوش التمر، كل عندنا. كل عندكم. عندهم، اي. شنو كي تمشي تطل تهز في يديك حاجة ولا طلتك تكفي؟ لا نهزوا في يدينا حاجه، عصير عصير هذايا غله. حاجة هكاك، ساعات تقول ما حاجتي بشيء، طلتك تكفي علي. اي هكاك، ويغرت الكل نهزو، اما التمر انا عندنا الكل، حتى ما عندهاش يعطوه. الناس كلها تاكل وقت الصابه، الناس كل تاكل. اي، ما خاصك يجي براني، الناس كل تعطيه. ما براني حد. ما براني حد. كلها تونس. كلها توانسه. توا الاخوه، عندك اخوه، عندك عيله، ناس يجيوك تمشي لهم؟ اي، يجوا الكل، عندي زوز خمس بنات معنا اخوه الكل وثلاث اخوه والكل. تمشيوا لبعضكم وتجيو؟ اه. تمشيو ديما لبعضكم وتجيو لبعضكم؟ اي. ولا التليفون زاد انتم طلع عليكم؟ لا عندهم، عندنا التليفونات، اما ساعات نمشوا لبعضنا هيك، ظل واحد عشية ولا حاجة يضل يختص، تمشي لدار خويا زاد نطل عليهم والكل. تمشي لدار خوك وخوك يجيك؟ يجي. انا قلت لك اصل جيت، انا جيت مشغولة ما رتاش ما رتاش. توحشت. زربني الوقت. قعدت في قلبك مغوش على خوك. اي والله ما تبغوش عليا. وانت مريضه هو يتوغش عليك ولا انت توغش عليه؟ حتى هو مريض شوي. لطف عليك. مني هو برك شوي، أنا عيني هو حاجة أخرى، سخانة ولا حاجة، اي. لطف عليه. الميراث في قبلي عامل مشاكل؟ عامل. ساعات الاكثرية قطعا الارحام الورث. عامل، وفما بدات العباد فاهمه، بداوا يقسموا، مازالوا حيين. ولاو يقسموا من حياتهم. الحية ولا تفهموا مدة تيجي 15 عام ولا فاهمين على المرات والكل، ما عادش زي قبل، ما عادش زي قبل، يظلوا غافلين ولا حاجة. يخليوا اولادهم بعد ما نامعينهم يتفرقوا. اي. توا قبل لي شنو اللي فيها يميزها على الجنوب الكل؟ فيها قاعدة الجملة، وساعات فرح ولا جرح يجملوا، هذيك الفيها. باهية معناتها. هي قاعدين فيه ويرحموا في بعضهم ويغيثوا في بعض. مازال التراحم والرحمة. هي مازالت الرحمة. مع البراني مش كان العيلة برك. لا الناس الكل، هي والعشرة والكل. قديش عندك مع راجلك؟ قديش عشرة؟ 35 عام. 35 عام. توا كي جيت هكا قعد متوغوش عليك وكحد يطلب يسأل عليك؟ لا، يطلب طول. هكا، وكي يبدا شوية ما يطلبش تغشش عليها؟ لا لا، ما يطلبش، ما يتغششش، عرفني، معنا عندي بنات اخرين غادي، عرفني فهني. كيفاش العشرة توا؟ العشرة ما عادش برشا، تولت حتى عام حتى أقل ويمشيوا يطلقوا. 35 سنة ما عادش نراو. رايا معاه مقدرين بعضنا، احنا مقدرين. شدوا العشرة، شنو السر؟ بل المرأة مقدرة الراجل وتقدر لها وتقدر الناس الكل. لازمها تقدر وتصبر وتضحي. تصبر، ما دام جابت الذر وفي عيلة يلزمها تصبر حتى ذرها يجوا كيفها متربين وما يعندوش الراجل وما يعندوش الكل. عندك بنيتك كبار؟ ايه. معرسين ولا مازال؟ واحدة دي معرسة والأخرى زادة صبي، ايه. كي تجي تعرس ولا بنتك كي تجي تشكيلك من راجلها وتشكيلك من جماعة راجلها، شو تقول لها؟ لا بس عليها هي وياهم الحق. كان جات شكيت لك تشكيلك منه نهارك، شو تقول لها؟ صبرها؟ صبري، هي ماما خطية خطية ومسكين. تقول لها اصبر، وسع بالك؟ اي. يلزمها تصبر المرأة؟ يلزمها تصبر. والراجل شنو يلزمه؟ حتى الراجل لازم يتبعها، تصبر حتى هو، هي هي. 35 سنة درك على شكون طاح؟ هكا هو. 35 سنة شكون هز الدرك، انت ولا راجلك؟ الزوز كيف كيف. هزيتوا مع بعضكم وزن القفة؟ اي. ضحيتوا مع بعضكم؟ ضحينا للاخر، اي. ابتسامة محلاها، شنو سرها الضحيكة هذه؟ كواكا الكل يظل الحد فكبر غشك كلميه يضحك، حنين الجنوب.